السلام علیکم دوستو، میں محمد تسلیم، تساں ݙیہدے پئے وطن دا یوٹیوب چینل سرائیکی منڈا۔ دوستو، تے اڄ ساݙے شہر دے وچ شادی اللہ دے حکم نال، تے تہاکوں شادی دا پروگرام ݙکھینے۔ جی ہاں۔ نواں سوٹ پہن لیا ہے ہم نے۔ تو دوستو، عدنان پڑھا والا ہے نا، اوندی اردو کمزور ہے، تے باقی کھلݨا ملݨا نہیں، ٹھیک ہے نا؟ جو کجھ آکھسی نا، تاں چپ کر کے سݨنے، ٹھیک ہے نا؟ ایک قسم دی بوٹ پہن لیے۔ نہیں۔ ہم نے نویں شوز پہن لیے۔ جی ہاں، تے بالکل۔ اللہ دے حکم نال تہاکوں شادی دا پروگرام ݙکھینے ہیں، جی ہاں۔ وینے ہیں۔ تے جی ہاں۔ ساݙے نال ساݙا رفاقت کنگ کھڑے، انکا ہی نے چیک کر ہائے، ہائے، رفاقت دی اڄ بس۔ کیویں استاد؟ رفاقت اڄ دوڑ اچ کھڑے ہیں۔ ایندی چپلی ݙکھاؤ چا، نہیں شادے نال۔ اے چپلی دی، اے تیرے شوز ہیں نا؟ جی ہاں، اے میݙے۔ واہ، واہ۔ تے ساکوں اردو آندی نہیں، بس اساں پڑھے ہیں نا بھائی، میں خچ مار ہی رہنے ہیں۔ ٹھیک ہے، بالکل صحیح۔ صحیح نہیں؟ اوکے، صحیح ہے۔ اچھا۔ جلوں آ شادی ݙکھاؤ انہاں کوں۔ ہاں، وینے آ شادی ݙکھینے اللہ دے حکم نال۔ صحیح تھی ڳیا۔ چلو۔ تو دوستو، ہم شادی کے لیے روانہ ہو گئے ہیں، انشاءاللہ اللہ دے حکم نال۔ واہ، واہ۔ وینے تہاکوں شادی دا پروگرام ݙکھینے۔ اوکے، اوکے۔ صحیح تھی ڳیا۔ ٹھیک نہیں؟ ملدے ہیں اڳوں وت۔ اڳوں ملدے ہیں۔ ماشاءاللہ۔ علاقے دا بندہ سردار ہے، ماشاءاللہ۔ ایویں ڳالھ ہے۔ ایک گھروں کھڑے نے۔ صفدر بھائی، ڈھیر ڈھیر مبارکاں۔ یار، انہاں کوں جیڑھا نا، ایکوں جمعہ خان دی ویڈیو کوں لائک تے فالو لازمی کیتا کرو۔ بالکل۔ او اچھا بندہ ہے، اللہ پاک ایندی حیاتی کرے تے اللہ پاک ایندے چینل کوں رنگ لاوے۔ ساری بالکل، کامیابیاں ݙیکھے۔ مہربانی صفدر بھائی۔ ہتھ گھن۔ مہربانی۔